يما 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 يما. قلنا ما اندل ترى بكربلاء، وين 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 مدلله، ايش تندلين؟ ما اندل تراني كربلاء وين، انا مدلله سويت يا حسين. خويا احذر بالنساوي، خويا ذا طر الفجر احذر بالنساوي، ادورك ويا خويا اللي ما شاف. ما اوصيك على اللطمه بعد ولا اوصيك على الجواب، اخاف من الشمر قمت اسحى في صحاب، ادورك ويا قل لي اللي ما شاف، ادورك وين قل لي اللي الكل تقولها، ادورك وين حتى الورانا، حتى الورانا. ما اشوف ايدك على صدرك ليش؟ ها ادورك وين قل اللي عم جاوبن، انا زامطت بزينب وبيتن ابويا. قولي اي اي اي، اخاف من الشمس قمت اسحى في سحور. احاه مو قوية، مو من قلبك. اخاف من الشمر قمت اسحى في سحور، ادورك وين قل لي الماس. احاه ادورك وين، ماكو جواب ليش؟ انت اللي وراي منا خواتي صوت واحد زينبي. ادورك وين، ايدك على صدرك. اخاف من الشمر يزمخ عليا ويطقني اذا شربك مية، حسين يصيح جيبي لي رقية، خويا وداعتك بالليل ما شاف، ادورك ويا قل اللي الماشى. مو قبول جوابك الزينبية، هذا يومك وين فدوى. اسحق على الجمر مركوض بهالليل، زينب تريد الاحاه. احا اي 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 اي، اسحق على الجمر بالليل ما شاف، بس عندي حرام اطفال والخاف، قلبي يا ابن امي ليك ملهوف، ايه قلوا له ترى يزمخ عليا، دورك وي الكل تلطم، اريد هلطمه وحده. انت اللي وراي منا جاوبا، كل شي جاوبا، ساعديني. شو وصى زينب ابو فاضل؟ وصاني وصاني وصيب لي الما اطلع، اخاف يزعل العباس لو يسمع. ليش يزعل؟ قلوا له ابد ما شالت المقنع، ما شالته. يما. يما، قلوا له ابد ما شاليت المغنى، اخاف من الشيمر قمت ازحف ذحور ادورك وين. ليش باردة لزينب؟ فدوة ادورك وين. حتى الرجال تلطم لطمة ويانا وحده. اخاف من الشيم يسحل عيباتي. اي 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 مو قوي اريد احاه. اي اي اخاف من الشيم يسحب عيباتي ويطقني ويرد يضرب خواتي. شنهي اللي عطالك تقعد يا غاتي؟ اخاف من الشمر قمت اسحف ذحور دورك يلا ما سمعت كل كان صوت واحد. بعدين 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 صاحت ادورك وين قل ايديها. اخاف من الشمر قمت اسحف زحور، اخاف من الشمر قمت اسحف ذحور. قوليها ادورك ادورك وين قل. صاحت ايش قالت له؟ اجيتك ناحله من غصبين عليا. ها اي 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 اجيتك ناحله من غصبين عليا. ايش قالت له؟ امي ايش وصيتك من ماتت علي؟ صيحي اي شافاني مرة وعالة وعلي خويا وداعتك هي الماسو ادورك وي. لا تبخلين. سمعتها زينب ايش قال لها؟ يا هو الغاثج يا هو الوياج، يا هو الغاثج يا هو الوياج. صيحة اي لا عندي يمين الطيمنا. أخاف من الشمر قمت أسحفز أدورك وينقل بيت الدعاء. فدوى صوتك. يحفظ صوتك. أخاف من الشمر يزمخ عليا، خاف من الشمر يزمخ عليا. أسمع الله يقل لي الطيب.